گزر میرا خان توکا مالی گھوڑی ہے، بس ادا محفل کنگا ہوں۔ اے علاقہ سندھ میں ساکرو آئے دا۔ اتحادی میں یہ ہوتا کا محفل بھی نہ۔ اے مرشی محفل تاریخ سن 2004 سال شریف مہینہ مرشی 28 تاریخ کے قیامت کو 12:15 بجا بھی گئے۔ ادا مجالسہ کنگا ہوں، میں دوستان ادا فرمائش ہیں، خاص کر رئیس یار اندر یہ فرمائش ہیں۔ رئیس رمضان مری فرمائش ہے، رئیس کرملی مری فرمائش ہے، رئیس لال خان مری فرمائش ہے، باد آباد۔ یکیدا رئیس جمعہ خان مری فرمائش ہے، رئیس کریم بخش مری فرمائش ہے، رئیس شکر مری فرمائش ہے، باد آباد۔ یکے دبئی آیا، مئی طرفا خاص کر سنگتانی فرمائش ہے، حاجی لالو گورشانی ہے۔ یکے بہار خان گورشانی فرمائش ہے، صادق گورشانی فرمائش ہے، سعودی عرب ءَ فرمائش ہے، ظریف خان لیگاری ہے اسپیشل بازار آباد۔ یکے دا سندھ سانگڑا فرمائش ہے، شاعر خان میر ہے، بازار آباد۔ یکے جیکب سبی ءَ فرمائش ہے، خاص کر سوری ظفر لنڈے، بازار آباد۔ کوہلو ءَ استاد احمد گل سنگھ فرمائش ہے، حیدرآباد ءَ فرمائش ہے، خدا بخش کاریانی ہے، مراد بخش کاریانی فرمائش ہے، شاعر نورا فرمائش ہے۔ یکے حیدرآباد ءَ ناڑی ممتاز مری فرمائش ہے، بازار آباد۔ یکے چوانگا فرمائش ہے، شاعر بازار آباد۔ مراد علی مری فرمائش ہے، لیاقت علی مری فرمائش ہے، زاہد مری فرمائش ہے، منظور لنڈ فرمائش، قاسم لنڈ فرمائش۔ جی اللہ جی بابے خاجی خدا محمد ربا خالی امرا مٹھا۔ امر ویڈیو برکنی یک ہے نا۔ ویڈیو برکاں۔ داری، داری۔ بادشاہی۔ اوئے۔ زندگی کشتگ بادشاہی، تئی زندگی۔ ویڈیو الگ۔ اب یہ ناڑی۔ حسن۔ حسن۔